السلام علیکم۔ واجہاں، استالیں جوز لاٹری بنام واجہ مبارک قاضی درات کہ آئی کسہ نام ناکو ملا حاجی میر۔ اے چار کسانی کسہ انت۔ پہلا نام دراتا ناکو، ناکو غلام رسول ءِ۔ ناکو غلام رسول ءِ۔ آئی شعرانی دپتر ءِ داتگیں حساب ءِ ردا 1939 پیداک بوتگ۔ برزیں پونز، نماداریں چم، کاشیں مید، روژنائیں پیشانی، ڈولداریں کرچکاں گیشتر براہدار کتگ۔ اسپیت کوچکیں مردے، بلے گوناپ ءَ سوری دار انت گوں۔ دائم ہیالانی تہا سرلیٹ وران انت۔ وش قد و بالادی نہ سک برز و نہ باز پٹک انت۔ لنٹانی سرا مدام بچکندگ۔ دوستانی دوست و دژمنانی دژمن انت۔ بلے چہ دژمنی ءَ دوستی ءِ سنگ گرانتر انت۔ وش گپے، پمیشکا ہبر ءَ کہ گپیت، دومیگ باز کم وارد انت کہ مجلس و دیوانانی براہ و لبزانکی مچیانی وش آسراتی ءِ سازمان۔ پیشن ءِ بڑ انچش کہ دور ءَ چہ گندگ ءَ مردم رد وارت کہ مردینے یا جنینے۔ مست ملنگ، ریڈ اینڈ وائٹ سگریٹ آئی برانڈ انت، بلے برے برے ناکو غلام رسول ڈنی سگریٹاں ہم سوٹ جنت۔ نوکیں دور ءِ گرز لوٹاں سرپد انت۔ جندی بلوچ، بلوچ چکان ءَ انگریزی وانگجاہ ءَ دیم دنت۔ یک زمانگے این ڈی پی ءِ جوانیں باسکے بوتگ، بلے مروچاں عملی سیاست ءَ چہ دستکش انت۔ مروچاں عملی سیاست ءَ چہ دستکش انت۔ ناگمان ءَ مسیت چاکی واڑہ ءِ دیم پہ دیم و عبدالغنی بلڈنگ ءِ برزتریں تبک ءَ گوں وتی چک و چلانگاں جاہمنند انت۔ یک زمانگے شاہی زندی گوازینتگ ات، بلے مروچاں زندمانی بلاہاں زنڈانی چیرا کتگ۔ بلے مروچاں زندمان ءِ بلاہاں زنڈانی چیرا کتگ۔ سہریں رنگ ءَ دوست داریت۔ ادب ءِ تہا بے ادبی سگیت، بلے گنڈہ گردی انا۔ ادب ءِ تہا بے ادبی سگیت، بلے گنڈہ گردی انا۔ برے گلگ ءِ مزن ءَ برے کسان انت۔ برے گلگ ءِ مزن ءَ برے کسان انت۔ 2 سالاں چہ گیش ولایتاں بوتگ۔ شریں شاعرے، شریں انسانے۔ بن ءَ بلوچستانی تیابی دپی، تیاب دپی گوری شہر جیونی ءِ نندوک انت، بلے چہ 1970 ءَ، 1970 ءَ اے ایم کراچی ءَ اتکگ۔ ناکو غلام رسول سکیں وش وراکے، بلے آئی ءِ دوستریں ورگ بٹ ءُ ماہیگ انت۔ ناکو غلام رسول ءِ یک جوانیں عادتے ایش انت کہ ہرچ نوکیں کتابے برسیت، وتی گورا آؤکیں ہمک مردم ءَ پیش داریت۔ ناکو غلام رسول ءِ شعر ءِ گوشگ ءِ وتی یک جتائیں راہبندے، پمیشکا لہتیں مردم آئی ءِ شعرانی گوشدارگ ءَ چہ زیات انداز ءِ چارگ کاینت۔ زیات انداز چارگ کاینت۔ یک زمانگے بروتی داشتگ ات، بلے مروچاں بے ریش ءُ بروتیں، مروچاں بے ریش ءُ بروتیں ملائی نمدیانی پسو دئیگ ءِ باروا سک سست انت۔ پمیشکا غوث بہار مدام ہمے زنگ ءَ جنت۔ شاعری ءِ تہا ناکو غلام رسول استادی شاگردی ءِ منوگر نہ انت۔ یک زمانگے انگریزی شاعری ءِ جن ءَ گپتگ ات، برے برے اردو شعر پر بندیت۔ واز کنت بلے نماز نہ کنت۔ واز کنت بلے نماز نہ کنت۔ لہتے روچا سرکار ءَ چہ شکاری لچک ءَ ناکو غلام رسول ءِ پشت ءَ یل دات۔ شکاری لچک ناکو غلام رسول ءِ پشت یل دات انت ءُ پمیشکا آئی ءَ کراچی ءِ بلڈنگ ءَ، ہو، من ءَ یات اتک کہ ناکو غلام رسول شاعری ءَ ابید الیکٹرک ءِ کار ءَ ہم بلد انت۔ بیگاہاں بغدادی ءِ اقبال ٹیلرنگ ہاؤس، بغدادی ءِ اقبال ٹیلرنگ ہاؤس ءَ گوں وتی سنگتاں گوازینیت۔ نیم روچاں عابد آسکانی ءِ دپتر ءَ بزاں حمزہ 53 ءَ ایندگہ وہد ءَ وتی جند ءِ ہنکین ءَ دچار کپیت۔ مروچاں ہورکیں شیشگاں چاریت۔ البت برے برے من ءَ کہ بنگ ورگی بہ بیت، من ءَ کہ بنگ ورگی بہ بیت، گڈ من ڈنڈا ءُ کنڈا، ڈنڈا ءُ کنڈا چہ ناکو غلام رسول ءَ پچ گراں۔ منتوار واجہ ملا عبدالکریم ءَ، ملا ءَ گڑ پد وانی، ملا بنام ملا عبدالکریم درات۔ منتوار واجہ باز باز۔